Salamu minallahi aleykum wa rahmatullahi ta'ala wa barakatuhu idilahantiin ba da wadayaal halkani wa mugbahaya ismaamulka dirdhabalaantiisa afka soomaaliga waxa la soo gaaray xilli 19 wareed oo alaaba xilligan oo kala adin nooga barateen warwaxii dalka iyo dibadda in naga soo gaaray aynu si toos ah idin kugu soo tabino qodobadaad xilli 19 wareed aad ku daawan doontaan waxa kamida xubnaha golaha wakiilada shacabka ismaamulka dirdhaba ayaa yeeshay kulan lagu gurfeynayay cabashooyinka shacabka ismaamulka dirdhaba warbixin dheeraad ah ayaynu kaga haynaa daawadayaal qodobada kalena waxaa ka mid ah madaxa xafiiska damaanadqaadka cunnada iyo shaqaabuurka ismaamulka dirdhaba oo la hadlay warbaahinta ismaamulka dirdhaba ayaa ka warbixiyay habka ay u xawshaan shacabka loo fidiyo damaanadqaadka cunnada daawadayaal qodobada kale wararka caalamka aad ku daawan doontaan waxaa ka mid ah madaxweynaha waddanka ruushka Vladimir Putin ayaa sheegay inuu sii xoojinayo xiriirka dalkiisa kala dhexeeya waddanka Kuuriyada Waqooyi qodobadaas iyo qodobo kale ayaad ku daawan doontaan xilli 19 wareed haatan oo diyaar garooba warwixii dalka iyo dibadda in naga soo gaaray oo fidsan waa hagaaga daawadayaal mar kale ismaqal aragti wanaagsan waxaan ahay axmed xaaji maxamuud oo si toos ah idin kugu waramaya kuna soo dhawaada warwaxii dalka iyo dibadda in naga soo gaaray oo fidsan aynu ku bilaabnay sidaad qodobada wararka baad ku maqlayseen xubnaha golaha wakiilada shacabka ismaamulka dirdhaba ayaa yeeshay kuna lagu gurfeynayay cabashooyinka ka soo yeedha shacabka ismaamulka dirdhaba wariyaha iyaga Fadxiye Xaaji Ibraahim ayaa ka waramaysa waxaa ka qabsoomay hoolka shirarka ee golaha wakiilada shacabka ismaamulka magaalada Dirdhabe shir lagu soo bandhigayay waxqabadkii 19kii cishe ee soo dhaafnay kaasoo diiradda lagu saarayay su'aalihii shacabka ee dhinaca horumarka ismaamulka magaalada Dirdhabe iyo miyigaba baahiyahaas oo ay u soo jeediyeen shacabka golaha wakiilada golaha wakiilada shacabka ismaamulka magaalada Dirdhabe ayaa xil iska saaray ka jawaabida cabashooyinka ay shacabku u soo jeediyeen waxayna qabsadeen qorshaha ay kaga warbixinayaan wareega koobaad reportigiisi muddadii 19ka bari ahayd ee soo dhaafnay saas darteedna waxaa loo xil saaray xafiisada ay khuseeyeen su'aalihii ay shacabku u soo jeediyeen golaha wakiilada xafiisyada ayaa waxay halkaasii warbixin uga soo jeediyeen si looga jawaabay cabashooyinka ay shacabku u soo jeediyeen golaha wakiilada iyo waxyaabihii aanan u qabsoomin xafiisyada baahiyaha shacabka ay shacabku u soo jeediyeen su'aalaha waxaa ka mid ahaa xafiiska caafimaadka xafiiska maariyaha iyo xafiiska waxbarashada xafiiska macdanta biyaha iyo beeraha xafiiska leedhka shantaas xafiis ayaa waxaa halkaas ay ka soo jeediyeen ka jawaabida shacabka waxyaabihii u qabsoomay iyo waxyaabahan u qabsoomin in qorshooyinka soo socda ay ku darsanayaan waxyaabihii u qabsoomin inay ka jawaabi doonaan baahiyaha shacabka ay adeega u fidinayaan jeedada warbixintan ayaa ah mid lagu dareensiinayo in shacabka loo maqan yahay si ay shacabku ugu kalsoonaadaan wakiiladii ay iska soo dhex xuleen taasina waxa ay ka mid tahay kamida dhalinta himilooyinka horumarka ee shacabka ismaamulka magaalada Dirdhabe waxaana la filayaa inuu yeelan doono wareeg labaad oo lagu lafaguri doono baahiyaha shacabka ay matalayaan wakiilada golaha baarlamaanka ismaamulka Dirdhabe ra-iisul wasaaraha jamhuuriyadda dimuqraadiga federaalka Itoobiya Dr. Abiy Axmed ayaa daafuray aagga ganacsiga xorta ah ee laga hirgeliyay ismaamulka Dirdhaba ra-iisul wasaare Dr. Abiy Axmed iyo duqa ismaamulka Dirdhaba mudane Qadira Jowhar ayaa si wadajir ah u daafuray aagga ganacsiga xorta ah ee ismaamulka Dirdhaba kaasoo ah kii ugu horreeyay laga furo dalka Itoobiya ra-iisul wasaaraha jamhuuriyadda dimuqraadiga federaalka Itoobiya Dr. Abiy Axmed ayaa sheegay in Itoobiya ay guulo waaweyn ka gaaray sanadihii la soo dhaafay dhanka beeraha waxuuna sheegay in aagga ganacsiga xorta uu casriyeyn doono ganacsiga dhoofinta iyo soo dejinta ee dalka Itoobiya isla markaana ay kor u qaadi doonto soo jiidashada maalgashiga tooska ah ee shisheeyaha sidoo kale waxaa la soo gabagabeeyay barnaamijka cagaarinta deegaanka dhir beerista ee hawreega afraad ee guud ahaan dalka Itoobiya waxaana ismaamulka Dirdhaba ka soo qayb galay munaasabadaasi mas-uuliyiin heer federaal ah ismaamulka Dirdhaba culimada diinka
ودیال دقمه دیه سیدو کل قیبه ها کل دوان شعب که اسمام الکدر دبا رئیس الوزراها جمهوریت داد مرادی گفدرال که ایتو بیه دکتر آبی احمد ایا این تاسکو در این مده آفر سنا ایتو بیه لقرشیه این لبیارو این که بدن لباتن بیلیر و گیت سلمر کانایی لگو گولی استی بیارید دا این که بدن شن ایا لباتن بیلیر و گیت سیدو کلنا این شن لباتن بیلیر و گیت او لعبور آفر سنا و گدو هود ایتا های این که ایک قیب قادر تو برنامش که عگارین تا دیگان که اسلامر کانا این نقونه ایسی مدل گفانو تاسو موجین ایسی گیسی نیمه دا بلشه دا دلکن ایتیوبیا مدحا حفیز که شقابور که ایو دمانتقاد که عنا دا اسمامو الكادر دبا مدن عبدالسلام مایدن و لها دای وربعین تا اسمامو الكادر دبا ایا که وربحیه ای حاب که ایو سو حشان نادد که لوفی دیو برنامش که دمانتقاد که عنا دا وریه ایگا منسعید ایا وربحین تاسینو ایگیسا برنامج که دمانت قات که عنده ایا لغو تلاجلاینی کفایتی استن داد که ایها این تو دو هاسیسو اسکدوها واحد شقابور که مقاله دی دمانت قات که عنده مدن عبدالسلام میر ندوردی ایا نگور بیحی هب کایوسو حشان برشده لغو فایدی نیوه برنامج که دمانت قات که عنده وحنا وشیگی نجیران گودو وحیل سارن آسح ولها برشده لغو فایدی نیو دمانت قات که عنده قات که تدا اسمام کدتر دوبه کلی بلش بدن با کفایتی استی حسیشه بلش دی کفایتی سن هتی لوس و حیله نیام اسلام مرایی اسکتره نیام کلام مرایی و حیتهای گودهان استرین کمیتی یا تکنیکال کمیتی یا کمیتی که کلی عبشده یا جلسه دهلا کمیتی والا سامیا هر اسمامون لوا سامینی کدی هر قبل اینا باس ولار داده اینو والا دیار نی کمیتی یه دن یا لاساسی کمیتی دال اساسی یا استرین کمیتی گن یا تعداد ک صاحلا مرکل صاحلا یا شروط ایسو لغو صاحلا شو یا جرا برنامش کن دمانت قات دا انت داد که کت جلها شروط هست و کمی دا اینه دور تو دور هتل تگو حافظ ول بقبله ول حافظی کو تالا اینا لغو دمرو داد ک باهید ک دعات باهید و دولی دتو ما نوشید و ای ادولی دتو یا لسو دوانگلیا مرکز داد که لسه دوانگلی یا لفیلتر کردنه مرکز اسمام ملاهان صدا سالو صحشا عدا عباش قبته ای دبقل کس میان سیلو ایگو نیام که شرعی گویا لبرنامش کدمان دقت که عنا دا مایا قدری لذت یا وصاح وصاح ریان وحی نسو گرسی نیان کدی عدی عباشله عباش دو دوسو قد بینیان قبل ایهان و کسو قد بینیان استرین کمیتیگا تکنیکال کمیتیگ قدی کمیتیگا حال که اجرا یه دوسو تبصنیان عباش دو هدی حال کس ای حال که گاری ویدا ما اد حال ایسیم ویدو حال که نم ج حفیز ک قد یا توس ایوی منیان کواسان هاسن ثانو در دانا لصو ایگی داد کن وحی شایگانیان حقیق با مسحقیق ماهن وحیلیه یا لطیع لصو ایگی لکن عباشو بدن ویس ک جرتا وحی تاسنا ای کن توی وح کلام ماهن اسم ملاحظه میکنم ایگو لحکون او پیش وح که بدن با یا نلوشود هوس وایو تهای، لکن کوتاه نلیسی مدام و یار تهای میدبم میت که کلا این ات که کلا سرت داد بدن او فقیری یا فقیرین ویسک جرآن، لکن این لکلا سارو یه مدت ای قرطا و دبعتو اینان کلا کلا نه، لکن بدیگر سی شرعی و نظام ای وافق سنهای یا لاس و حشاد داد کن مرکز هدیه عباس جرتو توس آنها وحید تا نفت کینو حفیز کینو هاس بود داد عادی قبل و حل سیم میان آنها و هاس بانو داد دانا قیس که عباس دستور تبصدان اینا شروطی هی لغو تلاجل لبسو دوانگل نه هدی و حل کاس بوحینیو و مرکز سو اینا ای نظام سیری تای قف که کلا اسین نظام سی شرع در را اوجهای هدی لوگی هر وقت وقتی نمون اینا لبادی اپل بالش کو اینی هد میدگی لیتا یا لگین کی کلا لگا سارا یا لسامی گست کلا وحاش شگی سنت کن لبادا کنی آفری تو بنکا برنامش کدوم ماند قات که عنا دینی کفای دیستن لح کن لبادا بقول صدحی کنتون قیس آتی راهان ندن سگالی تو بن کن لبادا بقول صدحی کنتون قف وحنا لسامی هن سامی نی گودهان وحلا باهنا مانت اینان سود وانگل لبادا کنی آفری تو بنکی لح کن لبادا بقول یا کنتونی صدح قیس و که کارن این لاسگالی طبعا کن یو صدح بقولش نیل حدر قف که کارن ایا این لصوح لعایه هید بلو وحن وحن هر تصور سامی نی لحدی کن یو لبادا بقولی یو کنتری صدح رماه نور بوده هنو حن صوح نلبی طبعا کن آو قیس ایا صوح نی لبی طبعا که کن قیس من کسر دحل نی لحدم کن
سند کلاب دکونی آشنی اتوبان که یا وحشگی مزولکو این ای بلوش بدن که قب قادن دون تو این کشتو اولی لسو دجنن اما لشیگن عدد که بلوش دکه فایده سنیسه برنامش که دماند قاد که عنا دا سند کلاب دکونی آشنی اتوبان که کلی سند بسند که دم بیسا یا این لگ قب قاتای تهی سند کلاب دکونی آشنی اتوبان که بلوش بدن این که فایده سنیسه ویشی سند دادی خوریان که فایده سنیده ندام کی حلش دال لغو دعیو ادیل این که قیب قطعاً بان یان فلانی نه سنت کن کوتاه ولی نمیشه گارانتی کوتاه نلسینی فدرال کمدم و سه قیبیو که ما کوتاه نولی نمیشه گارن، لکن بوش بدن این که قیب قطعاً سه کب بدن تهی انتی هر سنت سنت بسنت کی کدام بیه مدام ولسی کردیو سنت کن بوش بدن ایا که قیب قطعاً بان ولن کرد. گذاهن وحاء فرین و درای بوش دنی که فایده استن برنامش که دماند قات که عنده. گذاهم بلش دو حال فرینو دریا کلی برنامشون و برنامش آدمی مدت کبدی که مرکی هر بلو آهنایه لب دکمه سگال کی ولد دلیع تری و وحی را فضت بلگدی تری و وحبنا عناهن لکن بلش دو بدن ای کفای دیستن سنت کن دور کی سنت سودم بیشتر تی سنت سودم بیسی بلش بدن با کفای دیستی بلش دان و حال فریا کلی وأحلى قصوى طبعاً لو قصوى دالي فرق بسيمة ولا سيء شقوي بالهابن سئينا ودين قاعد بلا أهدن يي برنامج كان الله فرحه ما أنت وحير هاي راتنا وحير فرق بسيمة وحيستان إن حلك كسيد دارم سي شقيستان وضدك قاعد تودا إن إيجن إيان بشدة فرلها أو شقده وسيد يا هو شقيستان و تهای داوودیال ولی هرکه اتیدا توسکای نوگاه دهانیسان و لانتا افکا سومالی گم قبایی اسمام ولکادر دبا هاتن ورکه کل عالم که شرکت دا سو سرت سلید لویقان نوارم که لگلی های دل که سعودی عربی ایا شرکتی این سد حذی بلودی اودم بیسی فایده این که بدن سگاشم بقول کی با شرکت سلید آرامکو لگلیه های دلک سعود عربیایی شرکتین فایده دای سمیسی کرو کعده لای سگاشن بقول کی با سد حدی برود لسور دافی تا سو کسر مرتی فایده دی هرو سادلی نیه نی حلگانی حلان وحنا سوام نقطه ی دو مرکزی سرو کعن باهید اللوق به حدیگ شدال کلی یبسن ایو ی سلید لسفین ی سوغی دا عالم کا کدیب دولان کی روش کا کو قاضی دل که اوکراینی نعنا قبضتین تی مرکزی کل دنیا دل لجوس و رجای دل کروش کا ایا کنی نیسر و کعن باهید شدال که دنیا و نمید کمی دا فرصت های کفایی دسته سته شرکت دا شدال که عرب که دل کازی سعود عربیا یکو و کل سو سارا اما با سفی سفی شدال کا مذاح فرینت شرکت دا عرب که عمین نصر یا سقوش رجای شرکت دیسو مرکزی فلیسو این باهید آشیدال که دنیا دوستی سعود و طبعاً کسانی سو سعوتا این کشتو لگی آب این باهید اثر رئیسه هاتنی که تاگن تایسوقی د عالم که این تی مرکزی ای وقتی کمان نقد کرتو و هدی اوسی سعود دگال که اوروش کو قاضی ودن که اوکراین فایده سفیگای سمیسی شرکت دارم که دل که سعود عربیا یا کرو قاضی سنت کنی دو مرکزی سمیسی لایس افرتنی سدیه دلیع صدنی استقال بیلیون سدح دی بلوده ابریل می جون هلکا سنت کی هوره ایلا مرکزی اسلامیشانی آکلای سمیسی داخل سافی آگاره یا لباتنی شند به عفرتنی سدح بیلیون سامیگا شرکت دایا استقلفتی سکر و کعی لایشان لباتن بقول کی با سنت کن یه دوغو عنتای سدال شرکت قیمه شدال کی گاز کد دبیعی گا دنوده سر و کعی کد بعنا قبتن تیر قلبت که یکردن که هی دو فینت شدال کی گاز که دال کروش کا بیشی جولای سگایل باتن که ادیه سند دن شرکت دا اگزن موبیل کوب لوی قانه یا یه دونا اکود و اقدای نی سمیسی فایده دی وجود بندی سد حدی برادر لصور دافی و عناي شرکتی نی سمیسی داخل سافیا و گاریه لایو تضبیه تمن دبیع سگال بیلیون و دلار
و مرکز افرلاب کب بدن کرر که داخلی ای سمی سی سنت کی هره شرکت داشتیل یا توتال یا یکو مرکزی یکو ندیو انگلیه این ای سمیین معاش بدن مدحوینها ودن که روش که فلادمیر بوتین یا شرگین و سرو قادی حریر که ودشقینه ده کرده حی ودن کیسا آدل که کوری ده وقویی وریه یگا اسم محمود یا وربحین تاسینو ایگیسا مدحوینها روش که فلادمیر بوتین یا بلان قادی اینو بلارین دونو حریر که ودشقینه ده کرده حی کوری ده وقویی ورقادو او دیرای دیگیسا دل کسی کیم چون یون او کو ادیه حس که مالن تا حرین تا ایو بوتین کو شیگ این ایتا لابد این نگون دون تا همید لابد دل با ایدن ایو گوچرتو ورقاد شواب اح ایو کیم ایسا گوندن کیسا کو شیگه این ایسا حیبتی نیما دل لابد قرن ایسا بلابن تای مرکی چبان لاغا گولیسا دگال که لابد ادون که وحاو این تاسی کو دار این ایسا حیبتی نیما دو دو ایسی حوگیسا دون تو وربایین تا خوریاد وقوی ایا شا ایسا حق تا کو چرتا ورقادها ایس کو دیره این مدحوینا روش که فلند می بوتین ای دکیسا کوریه دو قوی کیم چون یون و کالا داورار که KCNA ایا شکتی اینو کیم او شگه بوتین و دا شقین تا کرده حیسا مسیکو ایو بیویان گیه او عیسی وینان دون تو کیم وحا او شگه این حریر که لابد دل و سلا دا کوی شی دگر که کردن که اها ای چبان او سیعت که نای قرنی با قرنی که کدن بیا ورقاد او دیر بوتین ایو سیدا او کاله او کو شگه ایس بسکردی کردن که فرسما دا عاوی ما دا ای نحریسا کرده حیسا لابد دل هیر سره گردی حلی این عدو اسکومی ده او خطر روی من ایسو ملتری که دلک که سهر چه ده حکومه ده بیانگی مینا ایسن مگا عابس عیده مده عدو با او ای کسو دگال قاده برسه ایرگا سوحای کوریه ده وقویه سی چوکتا اوگو استعماشا مرکا ای که هلی سو مرایکن که ای حلوف دیسه میده وی سو فیده او روش کو هگا مینا ای ایا مر حلوفا وین لا ها کوریه ده وقویه او لو داگی چره ودا شقین سر دق یا اسراف سگر دقن عاویس بلسه حلیر که لبا دادینا عیا احاسو دعای وحی کدن بی بربر کی داهی برتا ها او احلگی لبا دینا عیو کلا چبان سیاسی تی یوروب لگا سوا بلابا دمات کی دگال کی لبا دی ادون که کون سگال بقل شن یا فرسن کی الا لگا سوا فجره دگال کی قبو با های سنت کی کون سگال بقل کو بی سگاشن کی روش که یا کوریا دا وقوی های احلیر کوگا سی ترتیبا او سوحو چین ای تانی هر تانی او هران تی لبا دی کن بشی لول یا کوریا دا وقوی وحای کمید های اندلال که اوگو تیرا دیر ایسی دا رمسیگا اح او اقوانسا دا هلابا دا گبال روشکو تاگیرا دا او که گوسه یوکران او اونا کودا واقعی دولت گار اح که دی مرکی ای مکسیکو او اقوانسا تا این ای مدح بنایهین دولت دا یوکران او تلابا دا سی که عرو تای دا گال لکولا چرتا روشکو کسا دولت دل که دا ایا حریر که دبلوماسی دا دو چرتا لابا دا دل وحا ای ودا اگه این سیاس دا هانیس که گسو ها چه دا اندلال که ریگل بیر که او گوه ریو هم مرایکن که هنچه بادا دا گال ای مرد بدن اس ویدار سدین مرایکن که یا کوریا دا وقویی iyadoo dhanka ruushka ay dalalkaasi ku sii kala fogaadeen dagaalka Ukraine fogaadeen ugu dambeeyna wararka dhanka ciyaaraha haddaynu eegnana xiriirka kubadda cagta ee ismaamulka Diridhaba oo shir jaraa'id qabtay ayaa ka warbixiyay doorashada gudoomiyaha xiriirka kubadda cagta ee dalka Ethiopia oo dhawaan la qabanayo wariyaha iyaga Ayub Ibrahim ayaa warbixintaasi inoo soo diyaariyay حریر که کوبد عکس لانتیس دریده به آیا قبلا قبیل شر جرایت ولگو ده فری اولها تاجر رادین تا مشرح توکیجو آلمایو آشرح حنا مذا حریر که کوبد عکت ایتوبیا کلا کن ای جوگین کمیشنر که کمیشن که حفیز کردن یه رده عیاره مدنیه ورام بلجا اسکدوها لانت حریر که کوبد عکت اسمام ملک دریده به مشرح توکیجو آلمایو آیا شجعی اینو رادین یا تاجر او کن نقضه قدومیا حریر که کوبد عکت ایتوبیا و مشرح این تاثیر رعیه هذل کیسه این او هلا کلسونی دیگانه دلکا دارشده او دعید دوانتا بیش انکو گوده جیرنا ارنی هازه لبی لباتن که ایگه لبا دا کن ایا افر توانکا و حاجگه دا گودومی انیما دا او ترتمی صدح مشرح او که کلسوعده اسمان ملکا مگلا در دبه ارام یا کلل یا امارا کلل کومیشنر که کومیشن که حفیز که دلن یرد عیاره مدن ایا ورام بلجا ایا شگی این او اسمان ملکا در دبه سبوها او تاگر ایا مشرح توکیجو علامایا اونا کن رجمونی های این او مشرح او صابحا جگه دا گودومی انما احریر که کبادا عقت ایتو و هاگا داوودیال گذاهن انتهاسی اینو کسوا افمری ناور وحی دلکا یو دیبده این نگسو گاری واتی تو سوگده هنیسین لانتا افکا سومالگ مقبهی اسمام الکدر دبا واتکوم هستن تین داوشد این ناینتین ورکن ورلمی داکو کلمی دونو وانگی اصحاب تکل قیب قادتی تبین تا ورکن واسکو دوبنو دلی فی امان الله السلام علیکم و رحمت الله و برکاته